ناظرین عوامی نیوز میں خبرن سلسلو جاری ہے ان وقتاں کے سلطان پور میں خبر دیندا حالوں تو سلطان پور لگ گوٹ فیز بند مار میں وڻن جي منافعي بخش اوپت بابت کوٹھال سيمينار زرعي عملدارن آبادگارن جي وڏي انگ ۾ شرکت زرعي انقلاب لاءِ سٺي بج جو انتخاب متوازن بھاڻ جو استعمال لازمي قرار ايگري کلچر ایکسٹینشن سکھ جي ڊويژن ڈائريڪٽر رسول بخش جوڻي جو ايگ فارم ڪمپني جي سيلز آفيسر اتر جاچڙ ايگري کلچر آفيسر احسان الله سمائر بجاج ڪمپني جي ايف او خدا بخش اندڙ ۽ ٻين زرعي ماهرن جو سيمينار کي خطاب ڪپي جي فصل بابت آبادگارن کي مفت مشورا ڏنا ۽ سندس وڌيڪ چوڻ هيو تہ گذريل سال جي تباهي بعد اکثر آبادگارن جي کپي جي فصل مان دل ٽٽي پئي آهي فٽي جي تباهي جا ڪارڻ ناقص بج اچي مک غير معياري زرعي زهرون زرعي زهرن جو وڌيڪ اسپري ۽ موسم بارش هوا هن سال اسان کي ڇا ڪرڻ گهرجي بهترين بج جو استعمال اگر مارڪيٽ مان خريد ڪيون تہ ڪنهن سٺي معياري واري ڪمپني جو خريد ڪجي ۽ ان کي به بهتر ڪرڻ لاءِ پوکي کان اڳ ۾ صفائي ڪري کمزور دانو الڳ ڪجي اسان جو ملڪ پاڪستان زرعي ملڪ آهي زراعت عبادت آهي اسان جي ملڪ جي زراعت خوشحال ٿيڻ لاءِ ضروري آهي ۽ پنهنجي فصلن جي في ايڪڙ پيداوار ۾ اضافو ڪن سيمينار ۾ ڊپ لاکو لنجاري ستارو مهر غلام ملاڻو ۽ ان جي بھر پاسي جي علائقن جي آباد ڪرڻ شرڪت ڪئي مزيد خبرون ۽ تفصيلات کي لئي وزٽ ڪريو هماري ويب سائيٽ www.awaminewshd.com